أعوذ بالله من الشيطان الرجيم ما الله تعالى جي پناه گھران تو تڑل شیطان کھان إذ قال الله يا عيسى إني متوفيك ورافعك إلي ومطهرك من الذين كفروا وجاعل الذين اتبعوك فوق الذين كفروا إلى يوم القيامة ثم إلي مرجعكم فأحكم بينكم فيما كنتم فيه تختلفون جڏهن الله تعالیٰ فرمايو ته اي عيسى بي شڪ مان توکي عارضي طور گھرائڻ وارو آهيان جسمانی طور توکي پاڻ ڏانهن کڻي وٺندس توکي کفر جو رويو رکھڻ وارن جي گندے ماحول مان ڪڍي پاڪ كندس ۽ تنهنجي پيروڪارن کي قيامت تائين انڪار ڪرڻ وارن تي برتري ڏيندس پوءِ توهان سڀ مون ڏانهن ئي موٽندا مان ئي اوهان جي ڳالهين جو فيصلو كندس جن جي باري ۾ توهان دنيا ۾ اختلاف كندا هئا فَأَمَّا الَّذِينَ كَفَرُوا فَأُعَذِّبُهُمْ عَذَابًا شَدِيدًا فِي الدُّنْيَا وَالْآخِرَةِ وَمَا لَهُمْ مِنْ نَاصِرِينَ پر جن ماڻهن کفر ڪيو مان کي دنيا ۽ آخرت ۾ سخت عذاب ڏيندس ۽ ڪير به سندن مددگار نه هوندو وَأَمَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ فَيُوَفِّيهِمْ أُجُورَهُمْ وَاللَّهُ لَا يُحِبُّ الظَّالِمِينَ پر جن ماڻهن ایمان آندو ۽ نیڪ ڪم ڪيا انهن کي الله تعاليٰ پورو پورو اجر عطا ڪندو الله تعاليٰ ظالمن کي پسند نه ڪندو آهي ذلك نتلوه عليك من الآيات والذكر الحكيم اے نبی صلی اللہ علیہ وسلم ہی آیتوں ایں حکمت بھریوں گالیوں ہوئیوں جے کہ اسی توکے بدھائے رہا آئیوں ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم خلقه من تراب ثم قال له كن فيكون بے شک عیسیٰ علیہ السلام جی پیدائش جو مثال اللہ تعالیٰ وٹ آدم علیہ السلام جی پیدائش وانگر آہے جو کھیس مٹی میں پیدا کیو ان کے حکم ڈنائی تو ہانے آدم تھی تو ہو آدم تھی پیو الحق من ربك فلا تكن من الممترين اے نبی صلی اللہ علیہ وسلم تواں کنے میں شک کندڑن ما نہ تھجو اصل حقیقت ایہی آہے جکا تواں جے پالنہار تواں کے بدھائے چھڈی آہے فمن حاجك فيه من بعد ما جاءك من العلم فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين اے نبی صلی اللہ علیہ وسلم ہی سب حقیقتوں بیان کرن کھا پوئے بے جیکن عیسائی تمہاں سا تکرار کن تکھین چیلنج دے یعنی مقابل اللہ حقل کر تا اچو اساں تمہاں بئی پہنجن پہنجن پٹن اے عورتن کے وٹی ہک ہند گڑو کئیوں پوئے اللہ تعالیٰ کھا دعا گھروں تا یا اللہ اساما جیکو کوڑو ہو جے انتے لانت کر ان هذا له القصص الحق وما من اله الا الله وان الله له العزيز الحكيم بے شک ہی گالیوں بالکل صحیح آن اللہ تعالیٰ کا سوا بیو کیر بھی عبادت جے لائق نہ آئے بے شک اللہ تعالیٰ ہی زبردست حکمت وارو آئے فَإِن تَوَلَّوْا فَإِنَّ اللَّهَ عَلِيمٌ بِالْمُفْسِدِينَ پو جیکن ہی عیسائی مقابلے کھا منہ موڑن تپو اہی فساد پھیلائندڑ آہن بے شک اللہ تعالیٰ فساد پھیلائندڑن کے چنگی طرح جانے تو